اڏري وڃي. ها ٺيڪ آ نه؟ ها پتو ڏبي ۽ ياد هجئي ابي جي منهن تي يا پيٽ تي هٿ تي پيرن تي مڇر نه ويهئي معنيٰ ماري ڇڏ مڇر کي ٺيڪ آ. مڇر نه ويندو ڊينگي ويندي. هتي ويهانس هڻانس ٿو. ڇا چئين مڇر نه ويهي ابي تي. هي ته ويهن ٿا پاڻ پٽيا. هتي ڪاڏي ويهين ٿو. ابي جو توکي حياء نٿو ٿئي توکي هيڏو سارو خبر پئي ٿو اڇي ڏاڙهي آ ان جو ته قدر ڪيا. ڇا ٿيو؟ اڙي ابا ڌڪ ته نه هڻ مڇر لوڌي ٿو جو مان کي ماري ٿو. اڙي ابا هي پيرن تي به حملو ڪري اٿس. ڀڄ اڙي تو خدا جي مار اي ڀيڙي ولي ڪٿي. مڇر ماريان ٿو واقعي رڙ ٿي چپ ته ڪري پئو نه. اڙي جوڙ ٿي مان ۾ ابا. مان هيڏي ويٺو آهيان تون بجو ئي ٻاهر ڏين ٿو. اڙي ابا پٽيا خدا جا تون ڪاڏا وقت جو گردن ۾ لڳي. اڙي تو وارو مري تون اڃا جيرو آن. ننڍو ڀاء تو وارو ڪڪ ڪاڏي ويو ابا. ماني وٺڻ ويا هوٽل تي مڇر نه ويهي آء آء. اڙي ته مار خدا جي ڪا پوندئي. اڙي. اهڙي کي ويهائي ويهي ته اڄ منهنجو سر کڻندو. هاڻي زور ڏيانس هڪ مانو. هتي ڪاڏي ويهي ٿو چنبن سان نٿو مڙئي. پل اڏري آ. ماشاءالله ايڏو سڪون اچي ويو جھٽ ۾. ڇورا هي ڇا ٿيو ابي کي؟ هي مڇر ماريا مانس نه ڪل سڀ خاندان. نانڪ ساهه ئي نٿو کڻي. اڙي منهن ڪارو ڪيائين ماري ابا کي. چائي چئو. ٻرو هيٺ ئي منهن ۾. ٽوپيون لاهي ٿو. اڙي ههڙو ابو اسان جو ماري وڌئي چنڊ ڪيوئي ڇا ابي کي. مڇر ماريا مانس نه. ڪيئن ماريئي؟ هيئن هيئن هيئن. هيئن؟ ها. هي هيئن. هيئن ماربو آ نه مڇر هيئن ڀڄائي ڪين. تون به ته ڪڪ آنس چٻا هڻي ٿو هاڻي وري اسان جي ابي کي ڇا ٿيو؟ ابو مري ويو ڇا ٿيو ماري ماري ابي کي هوڙي ابو ويو ماڙي. ابا ابا سڪا. ههڙو ابو کاڏو هڻي اڙي ڀڪارو ڪيائين زبان لعنتي ڇورا جڏهن توکي چئي به ويم ته ابي کي هيئن ڪري جيڪو آ هٿ سان مڇر ڀڄائيندانء تون اصل موڪلڻ چٻا هنيا نه ابي کي. چٻا ڀلا هونئن نه پيا مڙن نه. هاڻي ڪاڏي وڃان؟ اتي تو گم ٿي وڃ. ماري ڇڏيو ري ابو. اهڙو ابو. او رام جو پيء ماري ڇڏيو ڀاء نه. ها قتل ڪيئي ها. پٽ ڪيئن پيء کي ماريندو چريا ٿيا. اڙي مڇر ماري پيو ابي کي ڌڪ هڻي ماري ڇڏيائين. ڪيئن پيء کي ماريندو چريا ٿيا. اڙي رام جو نه ساهه کڻي ٿو. نه آهي ڄنگهان هيٺ مٿي ڪري ٿو ابو. ابا جائي مري ويو اٿو. آهي ري لعنتي آ ڪمڙي. ابا هي ظلم ڏسو پٽن پيء کي ماري ڇڏيو. ابي کي کٽ به ڪانهي ته کڻئون ڇا تي نڀاڳا. کٽ تي کڻي هلو کٽ هن اڳيون هلي ڳري موقعي کان. اي تارا نه پري ڪري. وٺوس کڻو. اوئي ابي کي چڱي طرح کڻجانء چنڊرا.